مکرمی سامعین، معزز ناظرین، قرآن اور صاحب قرآن ذہن و دماغ کی اسکرین پر جب بھی سستی اور کآبت اپنا ڈیرے ڈالنے کی کوشش کرتی ہے تو انسان یا تو بستروں کا سہارا تلاش کرتا ہے یا پھر قرآن اور صاحب قرآن کا تذکرہ کرتا ہے۔ آئیے مکرمی سامعین، معزز ناظرین، خواتین و حضرات، نہایت ادب اور احترام کے ساتھ آج کے اس خوبصورت محفل کے سب سے خوبصورت ہمارے مہمان مکرم حضرت مولانا قاری احسان محسن صاحب دامت برکاتہم کو ہم دعوت سخن پیش کرتے ہیں۔ نعت و منقبت کے زمزموں کے لیے اس شعر کے ساتھ ان کو دعوت سخن پیش کرتے ہیں کہ زخم کھائے ہوئے سر تابہ قدم آئے ہیں، ہافتے کانفتے یا شاہ امم آئے ہیں، سر نگو آئے ہیں، باددے نم آئے ہیں، سر نگو آئے ہیں، باددے نم آئے ہیں، حوصلہ باختہ عزت ریختہ ہم آئے ہیں، اور کھو کے بازار میں سب اپنا بھرم آئے ہیں، شرم کہتے ہوئے آتی ہے کہ ہم آئے ہیں، آپ کے سامنے جس حال میں ہم آئے ہیں ایسے مجرم کسی دربار میں کم آئے ہیں، شرق تا غرب کہیں کوئی ٹھکانہ نہ ملا، شرق تا غرب کہیں کوئی ٹھکانہ نہ ملا، ٹھوکرے کھائے ہوئے ہر سمت سے ہم آئے ہیں، اور آپ کے سایہ دامن سے جب دور ہوئے ٹوٹ کر چار طرف اہل ستم آئے ہیں، اور یہ کہتے ہیں کہ تم لوگ اسی قابل ہو، بہت آئیں گے مصائب ابھی کم آئے ہیں، اب کہ اس بار نصر اٹھے گا انشاءاللہ، اب کہ اس بار نصر اٹھے گا انشاءاللہ، جان دے دیں گے یہی سوچ کر ہم آئے ہیں۔ چند شعر حمد پاک کے پڑھتا ہوں، پھر آگے بڑھوں گا اگر اجازت ہوگی تو۔ اسی کا ہر کوئی بس حمد خواہ ہے، اسی کا ہر کوئی بس حمد خواہ ہے کہ جو پروردگار دو جہاں ہے، وہی تو خالق و مالک ہے سب کا، وہی تو خالق و مالک ہے سب کا، اسی کی ملک میں سارا جہاں ہے، اسی کا ہر کوئی بس حمد خواہ ہے کہ جو پروردگار دو جہاں ہے۔ زمین پر ہے آیا اس کی تجلی، زمین پر ہے آیا اس کی تجلی، فلک پر بھی وہی جلوہ کنا ہے، اسی کا ہر کوئی بس حمد خواہ ہے کہ جو پروردگار دو جہاں ہے۔ ہوں بل میں چونٹیا دریا میں مچھلی، ہوں بل میں چونٹیا پانی میں مچھلی، وہ کل مخلوق کا روزی رساں ہے، وہی پروردگار دو جہاں ہے، درخشاں ہے اسی سے چاند سورج، درخشاں ہے اسی سے چاند سورج، اسی کی روشنی سے کہکشاں ہے، وہی پروردگار دو جہاں ہے، اسی کا ہر کوئی بس حمد خواہ ہے۔ ماشاءاللہ، پڑھتے رہیے حضرت۔ ہے فضل رب فضل حمد کی نسبت، ہے فضل رب فضل حمد کی نسبت،
बुलंदी पर जो फैजानुल कुरान है, वही परवरदिगारे दो जहां है, उसी का हर कोई बस हम्द ख्वाह है। माशाअल्लाह माशाअल्लाह। हबीब अहमद पे हो रहमत खुदा की, अल्लाह आमीन। हबीब अहमद पे हो रहमत खुदा की, बड़ा मुखलिस ये मेरे कारवां है, उसी का हर कोई बस हम्द ख्वाह है, कि जो परवरदिगारे दो जहां है। बयां क्या हो मकाम सिद्दीक का वो, माशाअल्लाह माशाअल्लाह। बयां क्या हो मकाम सिद्दीक का वो, कि इनका रुतबा मा फौकल गुमा है। अल्हम्दुलिल्लाह। उसी का हर कोई बस हम्द ख्वाह है, और उसी की मेहरबानी है ये मोहसिन, के जो सारे जहां पे मेहरबान है। الدكتور ملك المقامات عبد الناصر سعد عبد الباسط حفظه الله ورعاه. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولله ملك السماوات والأرض ولله ملك السماوات والأرض والله على كل شيء قدير. إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار لآيات لأولي الألباب. الله الله. لأولي الألباب الذين يذكرون الله الله. اذكر الله جل جلاله. الله أكبر. لله. لأولي الألباب الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم. الله الله ما شاء الله.
شاء الله يا شيخ. نعم أحسنتم. وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض ربنا ما خلقت هذا باطلا سبحانك. سبحانك. سبحانك فقنا عذاب النار. الله آمين. اللهم قنا عذابك. سبحانك. اللهم قنا عذاب النار. ولله ملك السماوات والأرض. الله عليك مولانا. ولله ملك السماوات والأرض والله على كل شيء قدير. الله أكبر. ما شاء الله. الله. إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار لآيات لأولي الألباب. الله تكبير تكبير. الله أكبر. ما شاء الله يا مولانا. علمنا يا محرك القلوب ولا ملك المقامات. اهتزت هذه الساحة. نورتمونا وشرفتمونا. واختلاف الليل والنهار لآيات لأولي الألباب الذين يذكرون الله أكبر. تكبير تكبير. ما شاء الله. نعم. اللهم صل وسلم. لآيات لأولي الألباب الذين يذكرون الله. سبحانك يا رب. صاحبتكم السلامة والعافية يا مولانا. اللهم زيدك. ما شاء الله. علمني يا مولانا. الذين يذكرون الله قياما وقعودا. الله. اذكر الله. الله. ارسى بقى على حاجة. خلاص كده. شيخ ما تشغلوش عشان بيقعد يلعب في السوق كتير. لا تعبس بالزراير. الله يبارك لك. بيغير في السوق. الذين يذكرون الله
صوتها حلو. خلينا شوي. لله. يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم. الله الله، اذكر الله جل جلاله. الله الله. وعلى جنوبهم ويتفكرون. الله. وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض. الله. ربنا ما خلقت هذا باطلا سبحانك. سبحانك سبحانك يا رب. الله الله. وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض. ربنا ما خلقت هذا باطلا سبحانك. تكبير. الله. تكبير تكبير. اذكر الله سبحانك يا رب. الله الله. ما شاء الله يا مولانا. اللهم صل وسلم. سبحانك سبحانك يا رب. سبحانك. سبحانك. الله الله. سبحانك فقنا عذاب النار. مين الله يا رب. مين. اللهم قنا عذابك. قنا عذاب النار. قنا عذاب النار. ربنا إنك من تدخل النار فقد أخزيته. الله. نعم يا سلام. وما للظالمين من أنصار. الله الله. نعم نعم. قلنا بالله. الله الله. وما للظالمين من أنصار. ايوه نعم ما شاء الله. مميز. الله. ربنا إننا سمعنا مناديا ينادي. الله. جميل جميل ما شاء الله. الله أكبر. سمعنا مناديا ينادي للإيمان. حلاوة ما شاء الله. جميل. ينادي للإيمان أن آمنوا بربكم فآمنا.
آمنا بالله يا رب، آمنا بك. الله. ربنا إننا سمعنا مناديا ينادي للإيمان أن آمنوا بربكم الله أكبر، جميل جدا، تكبير. الله أكبر، ما شاء الله، آمنا بالله. الله الله يا رب. ربنا فاغفر لنا ذنوبنا. الله يا رب، آمين، اللهم آمين. وكفر عنا سيئاتنا. آمين. وتوفنا مع الأبرار. الله، آمين يا رب. الله. ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. تكبير تكبير. الله أكبر، ما شاء الله يا مولانا. الله الله، تكبير. سبحانك يا رب، تقبل الله، ما شاء الله. ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. الله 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 الله، ما شاء الله، ما أحسن هذا الجمال يا مولانا، والله العظيم هذا فضل الله عليك، اللهم زيدك. الله الله. ربنا وآتنا ما وعدتنا على رسلك الله. ولا تخزنا يوم القيامة. الله. ولا تخزنا يوم القيامة. الله. ولا تخزنا يوم القيامة. وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة. الله الله الله، تكبير تكبير. منشاوي جديد، ما شاء الله مولانا، جمعت قديما وحديثا، اللهم زيدك، علمنا، ما شاء الله. بسم الله ما شاء الله، ما كان من نعمة فمن الله. الله أكبر، زدنا مولانا. ربنا
الله آمنا بالله. الله أكبر. قل الله الله تقبل الله. ربنا فاغفر لنا ذنوبنا آمين. وكفر عنا سيئاتنا. أيوة آمين. الله يا رب. وتوفنا مع الأبرار. أيوة جمال ما شاء الله. وتوفنا مع الأبرار. أيوة ما شاء الله. آمين يا رب. الله وتوفنا مع الأبرار. ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة. الله أكبر. ما شاء الله. آمين. الله آمين يا رب. ما شاء الله ممتاز مميز يا مولانا. الله ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة. الله أكبر. إنك لا تخلف الميعاد. حقا. فاستجاب لهم ربهم أني لا أضيع عمل عامل. بالضبط ما شاء الله. آمين. حقا. فاستجاب لهم ربهم أني لا أضيع عمل عامل منكم من ذكر أو أنثى بعضكم من بعض. الله. فالذين هاجروا وأخرجوا من ديارهم وأوذوا في سبيلي وقاتلوا وقتلوا لأكفرن عنهم سيئاتهم. ما شاء الله حلاوة. نعم يا مولانا. ولأدخلنهم جنات تجري من تحتها الأنهار ثوابا من عند الله. ما شاء الله مميز. ما شاء الله مولانا ممتاز. اللهم زيدك. نعم ما شاء الله ثوابا من عند الله. هنيئا فهنيئا. والله عنده حسن الثواب. الله سبحانك.
والله عنده حسن الثواب. الله أكبر، الله أكبر. لا يغرنك تقلب الذين كفروا في البلاد متاع قليل ثم مأواهم جهنم. الله يا سلام. وبئس المهاد. سلمني يا رب يا رب. لكن الذين اتقوا ربهم لهم جنات. الله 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 ما شاء الله. لكن الذين اتقوا ربهم لهم جنات. لا جنة صاد الجنة. لكن الذين اتقوا ربهم لهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها. الله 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 ما شاء الله. تكبير تكبير ما شاء الله. مولانا يا صاحب البهجة ما شاء الله. نغمات الحرك والله العظيم هذا فضل الله عليك. جماعة حبيبنا الحبيب. الله أكبر. لكن الذين اتقوا ربهم لهم جنات. الله الله جميل. لهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها نزلا من عند الله. الله أكبر ما شاء الله. الله يكرمك الله يسعدك ما شاء الله. وما عند الله خير للأبرار. اللهم اجعلنا منهم. وما عند الله خير للأبرار. نعم ما شاء الله. غلوش الجديد ما شاء الله. بسم الله الرحمن الرحيم. سبح اسم ربك الأعلى. ايوه سبحانك يا رب ما شاء الله. الذي خلق فسوى. الله سبحانك. والذي قدر فهدى. نعم نعم الله. والذي أخرج المرعى. الله. والذي أخرج المرعى. ما شاء الله ما شاء الله. فجعله غثاء
الله الله الله، تكبير تكبير. ما شاء الله يا مولان، ما شاء الله يا مولان، الله يفتح عليك. الحمد لله الحمد لله الحمد لله الحمد لله. ربنا يتقبل. والله العظيم لقد نورت هذه الساحة بنغمات حرك، ما شاء الله الممتازة، مميز ما شاء الله. سنقرئك فلا تنسى إلا ما شاء الله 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 أكبر. يا رب صل وسلم. سنقرئك فلا تنسى إلا ما شاء الله إنه يعلم الجهر وما يخفى. الله الله سبحانك. إنه يعلم الجهر وما يخفى. نعم علمنا مولانا. ونيسرك لليسرى الله. فذكر صل عليه. فذكر إن نفعت الذكرى. نعم يا أستاذ علمنا. سيذكر من يخشى ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيا. الله أكبر. قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى. بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى. الله أكبر. سبحانك يا رب. الله سلام الله عليه. قد أفلح من تزكى الله جمال. وذكر اسم ربه فصلى. وفقنا يا رب. قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى. بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى. الله أكبر. تكبير. الله أكبر. نعم حقا آمنا بالله والآخرة خير وأبقى. الله. إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى. الله. إن هذا لفي الصحف الأولى
الله أكبر. ما شاء الله مولانا، ما شاء الله ما شاء الله. اللهم زيدك، يفتح الله. لقد نورتمونا وشرفتمونا، ولقد نورت هذه الساحة بنغمات حركة. اللهم زيدك يا مولانا. بارك الله فيك يا حبيبي. بارك الله ما شاء الله. خير الجزاء. تقبل الله. الله الله. إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى. بسم الله الرحمن الرحيم. هل أتاك حديث الغاشية. الله الله أكبر. تكبير. ما شاء الله. نعم نعم. وجوه يومئذ خاشعة. يا سلام. سلمنا يا رب. عاملة ناصبة. يا سلام. سلم يا رب. تصلى نارا حامية. أعاذنا الله. تسقى من عين آنية. سلم يا رب. سلم. ليس لهم طعام إلا من ضريع لا يسمن ولا يغني من جوع. الله. لا إله إلا الله. سلم يا رب. سلم. سلمنا يا رب. وجوه يومئذ ناعمة. أي والله. هنيئا فهنيئا. الله الله. وجوه يومئذ ناعمة. أيوة. الله أكبر. لسعيها راضية. جزاكنا الله. في جنة عالية. في جنة عالية. نعم. الله الله. لا تسمع فيها لاغية. وجوه يومئذ ناعمة لسعيها راضية. في جنة عالية لا تسمع فيها لاغية. الله الله الله. تكبير. ما شاء الله. جذابة رائعة. صوت الجنة ما شاء الله. في جنة عالية. الله الله. وجوه يومئذ ناعمة. الله أكبر. لسعيها راضية. نعم. تقبل الله. وجوه يومئذ ناعمة لسعيها راضية. في جنة عالية لا تسمع فيها لاغية. الله الله الله. ما شاء الله. فيها عين جارية. نعم نعم. فيها سرر مرفوعة.
مصفوفة وزرابي مبثوثة نعم. أفلا ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت وإلى الأرض كيف سطحت. الله الله، تكبير. ما أحسن هذا الجمال، ما شاء الله، قرار مميز. إلى الأرض كيف سطحت، وأنت ما شاء الله والله العظيم زينتم وأحسنتم مولانا. نعم، مميز. أفلا ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت وإلى الأرض كيف سطحت. الله الله، ما شاء الله، بسم الله. فذكر، صلي عليه. نعم. فذكر، صلى الله على حبيبي. فذكر إنما أنت مذكر لست عليهم بمسيطر إلا من تولى وكفر فيعذبه الله العذاب الأكبر إن إلينا إيابهم ثم إن علينا حسابهم. الله أكبر، الله أكبر، الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الله ما شاء الله، حلاوة. لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت. الله الله الله، تكبير تكبير، ما شاء الله، تلاوة رائعة، حلاوة، طراوة، ما شاء الله. لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت. الله، وفقنا يا رب، ما شاء الله، وفقنا الله. فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. الله الله، وفقنا يا رب، ما شاء الله، وفقنا الله. فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع
الله أكبر. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر. صلى الله على حضرة النبي. فصل لربك وانحر. الله. إن شانئك هو الأبتر. صدق الله العظيم. جزاكم الله. اللهم صل وسلم وزد وبارك على رسول الله وآله الأطهار. على رسول الله وصحبه الأخيار. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الفاتحة. الله. آمين. أذان هنا؟ ينفع شيخ ونس؟ ها؟ ينفع؟ نعم. ينفع؟ نعم. تريد؟ أذان في مقام الحجاز. ما احنا قلنا في الحجاز في مقام الحجاز تريد أذان. حاضر في الخدمة. لا الحمد لله هو يريد أذان. ينفع؟ وأنا واقف بس أشهد. بسم الله. मेहमानों से गुजारिश है थोड़ी देर तशरीफ़ रखे। शेख अजान सुनाने वाले हैं। आप शायद पहली मर्तबा हमारे इस हिंदुस्तान में ऐसी अजान सुन पाएंगे। आपसे गुजारिश है थोड़ी देर का मसला है, तशरीफ़ रखे, आपका फ़ायदा होगा इंशाअल्लाह। और ये अजान जो है वो नमाज के लिए नहीं है। हाँ, शेख फरमा रहे हैं कि आप हम सब जो है वो सीखने की नीयत से सुने, उनका लहजा, उनका मकाम, उनकी अदा सुने, फिर इंशाअल्लाह ऐसे हम लोग पढ़ेंगे, ऐसे कोशिश करें, दुआ भी करें, नियत भी करें। الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا أشهد أن لا إله إلا الله
أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر الله أكبر. لا إله إلا الله. ما شاء الله ما شاء الله. भाई ये तमाम मेहमानों के लिए चाय का इंतज़ाम किया है और मैं जामिया कंजुल उलूम के मोहतमीम और रईस और शेखुल हदीस मौलाना सिद्दीक साहब का भी बेहद ममनून हूँ और वहाँ के तमाम असातिज़ा इकराम का जो पूरे बच्चों को यहाँ लेकर के आए और आज के इस जलसे को रौनक बख्शी। इसी तरीके से जामिया दारुल कुरान के तमाम असातिज़ा का भी मैं बेहद ममनून हूँ कि वो तमाम असातिज़ा अपने तमाम बच्चों को लेकर के यहाँ पहुँचे। अल्लाह ताला इन दोनों इदारे को खूब खूब तरक्की अता फरमाए और तमाम असातिज़ा इकराम को अल्लाह ताला बेहतरीन जज़ाए खैर दे। जामिया दारुल कुरान और जामिया कंजुल उलूम के तलबा से गुजारिश है कि बैठें। आप लोगों के लिए गाड़ियाँ यहाँ करीब आ जाएगी, उसके बाद आप जाएंगे। आप बैठें, कोई भी बाहर न जाए, थोड़ा मजमा कम हो जाए तो गाड़ी यहाँ आप लोगों के लिए यहाँ दरवाजे पे लगा दी जाएगी। मौलाना हुज़ैफा साहब घोदरवी से गुजारिश है कि हमारे दूसरे भी असातिज़ा 4-5 असातिज़ा को ले जा करके पहले जामिया कंजुल उलूम के तलबा को गाड़ी में बिठाएं और वो गाड़ी भर जाए और तमाम तलबा चले जाएं, उसके बाद जामिया दारुल कुरान की गाड़ी जो है उनमें उन तलबा को बिठाएं ताकि खलत मलत ना हो जाए। जज़ाकुमुल्लाह। मुसाफे का माहौल कोई ना बनाए। शेख आपको सलाम कह देंगे, आप उसका जवाब दे दें। شكرا جزاكم الله خيرا. السلام عليكم، بارك الله فيكم جميعا وتقبل الله منا منكم السعي إن شاء الله والمجلس حول مأتوبة كتاب الله عز وجل، وجزاكم الله عنا خير الجزاء. بارك الله فيكم. شكرا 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 شكرا. بارك الله فيكم. شكرا. كل عام وأنتم بخير. شكرا. السلام عليكم. मुसाफे का माहौल कोई ना बनाए बेटा, नहीं, बस तकलीफ होगी और मुसाफे